السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے چینل نوں کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دے بٹن کرو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جویں کہ تسی دوستو جانتے ہو اسی تہاڈے واسطے مجھاں گاواں کٹے بچے ہر جانور دی ویڈیو لے کے تہاڈی خدمت واسطے حاضر ہوندے رہنے ہاں۔ اج اسی تہاڈے واسطے دوستو دوجی چوٹی لے گئے ہیں جو کہ بالکل تیار ہے سون نوں، تھوڑے دن سون نوں لیندی، دیکھ لو ماشاءاللہ دوستو کھنڈے سنگھ نے دے تھوڑا جا اتھوں متھا دتا، ڈر رہی ہے کیونکہ ٹیکے ٹوکے لان والے آندے نے دوجن چوٹی ہے تے ٹیکے ٹوکے بھی لا کے تقریبا ہون جے گئے نے، چوٹی ڈر رہی ہے، نیڑے نہ ہو نیڑے نہ دور دکھا دوں گا دکھا ڈری کلوتی دوستو کیونکہ ہون جی تقریبا 10-15 منٹ ہوئے نے ٹیکا لا کے گئے نے ڈاکٹر کے جڑے لا رہے نے تے اس وجہ نال چوٹی ڈری کلوتی ہے۔ دوستو برابر تھن نے دے مٹھ پار دے تھن نے تے سوں نوں بالکل تھوڑے دن 5-7 دن لے گی میرے اندازے نال، اے دیکھ لو ماشاءاللہ جے بچے تانوں دکھائی دے رہے ہون۔ دوسرا سوا ہے چوٹی دا، پچھوں وی دکھان دی کوشش کرو، میرا پیچھے آ کے دکھا۔ اے دوستو دیکھ لو ماشاءاللہ سونا چڈا ہے چوٹی دا، دن تھوڑی لیندی سون، دودھ بھی پوچھ لینے کنا کرے گی، ہر چیز آپ مالک کو پوچھ لینے ہوں کنا کرے گی، میں نے کل تو بائی ٹور کے بھی دکھا مالک کو چڈا، ایک بار بیگ ہوٹ دکھائی ذرا تھلے تھان دکھا چوٹی دے دوست دیکھ لو ماشاءاللہ بڑے سونے تھان نے چوٹی، اے ہوں جی ٹیكا لا کے گئے نے ڈاکٹر جہی کرے چوٹی پی ہے ڈر، میں تو انہوں کھول بھی نہ یار سر ڈر رہی ہے تے اے بھی سائڈ دیکھ لو ماشاء اللہ تھنا جی، تے ہن مالک نال اپا گل کر لینا، کیمرامین سر پیچھے ہو جائے ماڑا کو ادھر آؤ سر اگے جی۔ بھائی جان اے کنے دن سون تے لیندی ہے؟ بھائی جان لیندی 7 دن۔ ادھر آ دسو کنے دن؟ 7 دن لیندی۔ 7 دن لیندی جی بھائی، یار بارے تے لاپیش پڑی، یار بارے تے لاگی ٹھیک ہو گیا، 7 دن سون تے لیندی جی بالکل۔ سوا کنے دا؟ دوجا جی۔ دوجا سوا ہے جی جی، تے پہلے سوا دودھ کنا دیندی؟ پہلے سوا بالکل گارنٹی سودا جی، بچے نوں چھڈ کے 12 لیٹر دیندی جی۔ 12 لیٹر جی؟ اچھا ہاں جی، تے ایتھے کنا کو کرے گی؟ ایتھے جی اللہ نو پتہ ہے، شاید دے دے 16 لیٹر دے دے 18 دے دے، میرے رب نو پتہ ہے، اسی بالکل پٹھاں دے 12 لیٹر چوندے رہیں گے۔ ٹھیک ہو گیا، تے دوجا 7 دن سنتے لیں گے؟ ہاں 7 دن لیں گے۔ کھانا دی گارنٹی دیو گے؟ کھانا دی گارنٹی ساڈی ہو گئی، چھٹا فوارا جڑی چیز ہو گی تہاڈی گارنٹی؟ ساڈی گارنٹی ہو گئی جی بالکل۔ ٹھیک ہو گیا، تے دی قیمت دسو پیار نوں بتیا؟ قیمت جی لوکاں واسطے 3 لاکھ جی۔ نہیں یار جانور تا دیکھ، تے لوڈے واسطے بھائی جان 260۔ 260 جی بھائی؟ نہیں یار زیادہ ہے۔ نہیں زیادہ بھائی جان، لگ رہا ہے نا مول لگے، پہلے صبح بھی سانو لگے دا مول یار، جو اسی تیرے کو مول نہیں پوچھدے جیڑا لگیا سانو، اے دس بھی اے تیرا ریٹ زیادہ ہے تھلے آ۔ نہیں ریٹ زیادہ بھائی جان، بالکل زیادہ نہیں ہے، ریٹ زیادہ ٹھیک ہے، جس ٹائم تو آیا کو پیار محبت انسان نہ تاں بھی تھلے آ نا، پہلے تو ਜਾ ਢਾਈ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਢਾਈ ਤੋਂ ਥੱਲੇ ਢਾਈ ਜੋ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੈ ਉਹ ਨਹੀਂ ਜੀ, ਬਸ ਪੱਕਾ ਰੇਟ ਹੈ ਆਪਾਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਜਾਂ ਨਹੀਂ ਯਾਰ, ਘਰ ਸਾਡੀ ਸ਼ਹਿਰ ਮਾੜੀ ਯਾਰ, ਸ਼ਹਿਰ ਤੇਰੀ ਚੰਗੀ ਮੰਨਨੇ ਅਸੀਂ ਚੰਗੀ ਭਾਈ ਜਾਨ, ਮੈਂ ਨੇੜੀ ਦਰਿਆ ਤੋਂ ਸਤਲੁਜ ਦਰਿਆ ਤੋਂ ਕੱਟੀ ਲਿਆਇਆ ਸਾਂ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਤੇ 2 ਲੱਖ ਰੁਪਇਆ ਕੀਮਤ ਨੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੈ? ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਜੀ ਕਰ ਲਾਂਗੇ, ਘਾਟਾ ਵਾਦਾ ਕੋ ਥੋੜਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਆ ਜਾਓ ਦੋਸਤੋ। 2.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਕੀਮਤ ਕਹਿ ਰਹੇ ਨੇ, 12 ਕਿਲੋ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਵੀ ਇਹ ਦੁੱਧ ਦਿੰਦੀ ਰਹੀ ਹੈ ਪਹਿਲੇ ਸੁਬਹ, ਹੁਣ 7 ਦਿਨ ਸੁਣਤ ਲੈਂਦੀ ਹੈ ਥਣਾ, ਹਰ ਚੀਜ਼ ਦੀ ਗਰੰਟੀ ਮਾਲਕ ਦੇ ਰਹੇ ਨੇ, ਜੇ ਥਣਾ ਵੱਲੋਂ ਕੋਈ ਨੁਕਸ ਹੋਇਆ ਸਾਨੂੰ ਸਾਡੀ ਵਾਪਸ ਦੇ ਦਿਓ, ਅਤੇ ਐਤਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵੀ 14 ਕਰ ਜਾਵੇ, 16 ਕਿਹਾ ਜਾ ਕਰ ਜਾਵੇ, ਅਸੀਂ ਕੁਛ ਕਹਿ ਨਹੀਂ ਸਕਦੇ। 2.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਕੀਮਤ ਦੀ ਚੋਟੀ ਦੀ, 7 ਦਿਨ ਸੁਣ ਚ ਲੈਂਦੀ। ਦੂਸਰਾ ਸੂਆ, ਅਗਰ ਚਾਹੇ ਮੇਰੀ ਚੋਟੀ ਕਿਸੇ ਮੇਰੇ ਦੋਸਤ ਭਾਈ ਨੂੰ ਪਸੰਦ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ, ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈਗਾ 0304-96-13-234 ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ। ਅਤੇ ਮਜ਼ੀਦ ਸਾਡੀ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਅਤੇ ਨਾਲ ਕਰੋ ਸ਼ੇਅਰ, ਅਤੇ ਦੁਆਵਾਂ ਵਿੱਚ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਮਿਲਣੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਚ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।